ਕੀਤੀ ਬੰਦ ਕਰੋ ਯੂ ਮਾਰਾ ਮਾਰੀ ਬੰਦ ਕਰੋ ਦੁਕਾਨ ਜਤੋ ਦੀ ਬੰਦ ਕਰੋ ਬੰਦ ਕਰੋ ਦਸ਼ਤ ਗਰਦੀ ਬੰਦ ਕਰੋ ਦਾਦਾ ਗੀਰੀ ਬੰਦ ਕਰੋ ਦਸ਼ਤ ਗਰਦੀ ਬੰਦ ਕਰੋ ਕਾਤਲਨ ایوب موساڻي جي قاتلن کي گرفتار ڪريو ایوب موساڻي جي قاتلن کي گرفتار ڪريو شاھنواز موساڻي جي حملہورن کي بند ڪريو شاھنواز موساڻي تي حملو ڪرڻ وارن کي گرفتار ڪريو ایوب موساڻي لٽيندڙ ماڻھو انن جي خلاف ڪيس داخل ٿيل اسان مطالبو ٿا ڪريون ته اسان جي ماڻھن جو چوريون ڊڪيتي ٿين ٿيون انن جو ايف آئي آر ڪٽي ٿي سانی جو کیس ری اوپن کرے جے تھانے کے ڈنو ونے جی ان جے خاندان کے انصاف ملی سکے موساڻي تے قاتلانہ حملو کندڑ مالک تے ایک ہفتے دے اندر گرفتار کرے کیفر کردار تک پہنچایو ہوئے شاہنواز موساڻي جے خاندان سا انصاف کرے ہوئے اسا موساڻي جو کیس ری اوپن کرے جے تھانے کے ڈنو ونے جی ان جے خاندان کے انصاف ملی سکے موساڻي جو کیس ری اوپن کرے جے تھانے کے ڈنو ونے جی ان جے خاندان کے انصاف ملی سکے